قبرستان دے اندر جیڑھے دفن ہن نا، اے اتھوں دے مقامی لوگ ہن، بلوچ لوگ، یعنی کہ ہیں قبیلے والے ہن سارے۔ ہاں، پر اتاریں، شکریہ۔ اوکے جی، اتار ݙتی۔ اے ور اے شجرہ نسب ہے۔ اے بدری صحابی حضرت سہل بن عدی انصاری۔ اے تساں ویڈیو کوں، مطلب بریک لا تے تساں پڑھ گھنسو۔ اے سارا شجرہ نسب ہے، کیونکہ میں سارا میں ہݨ نہیں پڑھ سڳدا، آف کیمرا میں پڑھ گھنساں۔ دربار کے اندر بغیر اجازت کے لکھنا اور مٹانا سخت منع ہے۔ من جانب خلیفہ جاڑو زہرو۔ اے ماشاءاللہ اے دربار مبارک حضرت سہل بن عدی انصاری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حضرت سہل بن عدی انصاری ہجری کو 9 ذی الحجہ کو وصال پایا۔ اے سارا مطلب ہے ڈیٹیل لکھی کھڑی ہے۔ ماشاءاللہ زیارت کر گھنو ویورز۔ اے رسول پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام ہن، ماشاءاللہ پاک ہستیاں، انہاں دے ساتھی آکھ سڳدو۔ اے میں سائیڈ پورے توں تہاکوں وزٹ کرویندا پیاں۔ ماشاءاللہ زیارت کر گھنو۔ سبحان اللہ، ساݙی ٻہوں خوش قسمتی ہے کہ اللہ پاک ساکوں ایں جگہ تے گھن آئے۔ پتھراں دی لائن لڳی ہوئی ہے پوری سائیڈ توں۔ اللہ کرے سارے سوال قبول تے منظور کروا ݙے۔ اللہم آمین۔ اپݨے دوستیں دے محبت، کعبہ بیت اللہ مقدس دے محبت، اپݨے صحابہ رسول، اپݨے ٻچے دے واسطے میرا سوہݨا بادشاہ سارے سوال قبول تے منظور کر۔ اللہم آمین۔ اللہم صل علی سیدنا مولانا محمد۔ ماشاءاللہ ویور، اللہ پاک دی قدرت ݙیکھو کہ اے صحابی رسول ہن درمیان دے وچ، اے اوں سائیڈ توں وی پاݨی نکلدا پئے تے ایں سائیڈ توں وی پاݨی ویندا پئے۔ اینکوں پاݨی ٹچ کینی کریندا پیا کہ پاݨی کوں نقصان پہنچاوے یا ایں دربار کوں چا گھنے، لیکن نہیں، پاݨی دی جرات نہیں، بالکل نہیں۔ بالکل سیف جگہ تے درمیان دے وچ ہے ماشاءاللہ۔ اے میں ہݨ دور کولوں کھڑ تے تہاکوں ݙکھاواں۔ صحابی رسول ماشاءاللہ، ماشاءاللہ زیارت کر گھنو۔ اللہ پاک ساکوں، ساݙی خوش نصیبی ہے کہ اللہ پاک ساکوں ایں جگہ تے گھن آئن۔ ماشاءاللہ ساکوں زیارت نصیب تھئی ہے صحابی پاک دی۔ اساں زیارت کر کے ہݨ واپس ویندے پیوں کہ موٹر سائیکل کھڑا ہے اتھاں پہاڑ دے اُتے، بس ایویں سنسان جگہ تے کوئی کائنی، تھوڑا ٹینشن ہے۔ میں کہیا چلو زیارت تھی ڳئی نا، بس ہݨ میں کہ واپس ڄلݨ دی۔ ڄلدے پئے ساں، ڄلوں نا بھیا؟ ہاں، اوکے، اوکے، چلو۔ اے آواز ݙیندا پیا میرے پہاڑ دے اندر سݨائے۔ ݙنی میں وے ݙیویں۔ اے گدڑ ڈھکیا پیا۔ اے گدڑ ہے۔ سودر۔ ݙاڈھی آواز ہے تیری، ایکو تے اڄ ودھیا ودے۔ سفر جذرا کروائے لڳ تریہہ ڳئی ہے۔ ہݨ کہ پاݨی دا جگاڑ کرو، اساں تے بے ہوش ہوں، پاݨی کائنی، پہاڑ کتھوں آنوں اساں پیوں؟ کوشش کرو، پچھے ہوئی تھا کہ کوئی زمین اچ ݙے دو پاݨی ہے۔ کوئی ماراں کھڈا کوں پاݨی کڈھ، بے ہوش ہونا تے۔ پر کیونکہ اساں اپݨا دربار توں واپس آ ڳئے سے، تاں ساکوں پاݨی نہیں ملدا پیا، تریہہ شدید لڳ ڳئی، میں کہ پاݨی پیوں ہݨ۔ ادا جلدی کر، جلدی کر، جلدی کر۔ طبیعت بالکل ڈاؤن تھیندی ویندی ہے ہݨ۔ ڈسپوزیبل گلاس ݙکھاویں ہاں۔ ڈسپوزیبل گلاس چا میرا بھرا۔ ادا جلدی کر، جلدی کر، جلدی کر۔ جلدی کر۔ اے ادا پاݨی آ ڳیا۔ ہاں، ادا پاݨی آ ڳیا۔ بھر، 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 تریہہ لڳی۔ پاݨی نکال۔ ادا میکوں ݙے، توں تے پیتی پئی ادا، میکوں ݙے، تریہہ لڳی ہے میکوں، جلدی کر۔ اے ویور، او پاݨی ذرا وچوں کڈھے تھا نا۔ او پاݨی ٹھنڈا ہے سائیں۔ پاݨی ݙکھا۔ پاݨی ہے وی زبردست۔ گھنو، گھنو، یکے پی گھنو، جلدی کرو۔ لڳی ودی کھڈا کھٹے تے پاݨی پیتے تے ماشاءاللہ پاݨی ٹھڈا ٹھاری زمین دے وچوں نکلے، صاف ستھرا پاݨی آ۔ تاں اپݨا صحابی رسول دی زیارت کیتی تے ماشاءاللہ ایمان تازہ تھی ڳئے، یقین منو دل خوش تھی ڳئے، دل کوں اتنا سکون مل ڳیا، ذہن فریش تھی ڳئے، میں سمجھو واش تھی ڳئے ذہن وی تے دل وی۔ ماشاءاللہ زبردست مزہ آ ڳیا۔ تساں وی او اتھاں وزٹ کرو۔ اساں اگر آکھسو تاں تہاکوں اساں ایڈریس، لوکیشن، ایں چیز دی ݙسیسوں، ݙیسوں۔ تے تساں آ تے زیارت کرو، ماشاءاللہ دل خوش تھی ویسی، سکون آ ویسی۔ چلو، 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 چلو۔ ادا شیرو، پاݨی دی یار آواز ݙیکھ، اے تک آندی پئی ہے۔ بارش پہاڑ تے۔ ہاں۔ اے تازہ بارش دا پاݨی آندا پئے۔ اچھا، یعنی کہ میرے پاکستان دا مین ذرا ایہو ہے۔ پاݨی پیا تے ودھدا ہے نا؟ یا پاݨی ودھدا پئے، مزید آندا پئے، زیادہ مٹی والا پاݨی۔ ویور، پاݨی دا تہاکوں شور آندا پئے نا؟ اے پہاڑیں چوں پاݨی، بارش زیادہ تھیندی پئی تے پاݨی ودھدا پئے۔ شور آندا پیا تہاکوں، تساں توجہ کرو، میں تہاکوں ݙکھینداں پاݨی۔ تباہی ݙیوݨ والا ایہو پاݨی آندا ہے۔ ہاں، بالکل۔ سب توں زیادہ ودھدا پئے، مزید تھیندا پئے۔ ویور، شور سݨو، پاݨی دا شوکاٹ ݙیکھو، شور ݙیکھو۔ اے کچی کینال تے ڈی جی کینال، اے پاݨی ہݨ ایندے وچ موو کریندا پئے۔ اے پاݨی پیا ودھدا ہے، اللہ خیر کرے۔ پاݨی دا شوکاٹ ݙیکھو، پہاڑ دا جیڑھا پاݨی آندے نا، او اتنا تیز ہوندا نا، ایندے اندر اگر اساں جھاڳݨ پئے ونڄوں، ساکوں گھیل کے اتھاں چا مریسی۔ بس اللہ پاک دی قدرت ہے کہ کیویں ساکوں پاݨی نہریں دے اندر مہیا تھیندے۔ حالانکہ پاݨی جیڑھا آندا پئے کوئی ضائع تے کائنی ویندا نا، اڳوں نہریں دے وچ وی ویندے، مطلب آبادیاں کوں وی لڳدے۔ ڈھیر فائدے ہن ماشاءاللہ۔ اللہ پاک نے کوئی بیکار چیز نہیں بݨائی نا ایں دنیا دے اتے۔ باقی ساریاں ڳالھیں چھوڑو، اے پاݨی دا شوکاٹ چیک کرو، حالی تے پاݨی دا سٹارٹ ہے۔ پتہ ہے، اے او آہدن کہ سارا اتھاں پاݨی ہوندے ایں جگہ تے، ایویں او پہاڑ تک ٹکرائی کھڑا ہوندے۔ ول کیا سین ہوندا ہوسی؟ او تاں سارے انجوائے کریندے کھڑے۔ زوم کر تے ݙکھاواں، اے سامݨے چوٹی دے اتے بندے ٻیٹھن وے۔ او سامݨے ٻیٹھن، اے سارے موٹر سائیکل دا خیال کیتی ٻیٹھن۔ او سامݨے ٻیٹھن وے۔ ٻہوں دور ٻیٹھن، بہت دور۔ اے میں زوم کیتے، میں ہݨ زوم ختم کرݨا پیا، نظر کینا ہوسن۔ ݙیکھو۔ پہاڑ توں اساں لہہ تے آئے سے، ہݨ ہوں پہاڑ توں دوبارہ ساکوں چڑھݨا پوسی۔ اور ݙیکھو، او سامݨے او ڳئے ٻیٹھن وے۔ اے تے پتہ تے ہݨ لڳسی، ہوں ویلے تے چلو سلو سلو اساں آئے سے پئے، لیکن سمجھ ہݨ ہوسی، لتیں وچ ہݨ تک درد ہے، لیکن ہݨ جیڑھے چڑھدے پیوں پتہ نہیں ساݙے کیا تھیندا کیا ہے۔ ٻیٹھے او سامݨے ہاتھی لیندے ٻیٹھے ہن۔ آئے، آئے، اساں وی چیک کرو، پہاڑیں دے درمیان دے وچ کھڑے سے۔ ݙیکھو سائیڈ ساݙے کولوں سارا پہاڑ ہے ݙیڈھو۔ اے پاݨی او نکلدا پیا جیڑھا چلدا پیا تہاکوں ݙکھایا سے۔ اے سارا پہاڑ ہے سائیڈیں کولوں۔ جیڑھے سارے نال ہن نا، او ڳئے ودن وے۔ میں تاں کلہا رک ڳیاں۔ ساہ چڑھ ڳئے۔ او سامݨے او ݙیکھو، او کھڑن تے ویڈیو شیڈیو بݨیندے کھڑن، فوٹو۔ اے چڑھسن تے انہیں کوں پتہ چلسی۔ زبردست نظارہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ میرے اللہ، تیری قدرت، تیری شان۔ اتھوں آندے پئے سے ایویں۔ اے سامݨے ایویں چڑھ چڑھ کے ݙیکھو، ٻہوں مشکل رستہ ہے۔ سارا ساہ چڑھ ڳئے، دم چڑھ ڳئے، پسینو پسین تھی ڳئے سے۔ ݙیکھو، زبردست۔ ہݨ میں کافی اتے آ ڳیاں۔ اے ٻیٹھن وے جیڑھے تہاکوں میں زوم کر تے ݙکھیندا پیاں، اے سامݨے ٻیٹھن۔ تاں شیرو ہوݨی کوں سامݨے آندے پن وے۔ او بلیک کپڑے والا زوم کریندا پیاں، او آندے پن۔ میری تے حالت بری تھی ڳئی ہے، میں صحیح کائنی کڈھی۔ میرے کولوں جیڑھے اڳوں ہن، پہلے آ ڳئے ہن۔ اے اتھاں ریسٹ کریندے ٻیٹھن سارے۔ پہلا کیا تہاکوں؟ اے ویور جنہیں دے میں زوم کر تہاکوں اتھاں ݙکھیندا کھڑاں، اے ٻیٹھن وے، اے اتلی چوٹی تے۔ اے ساݙے بھرا سارے موٹر سائیکل دا خیال کیتی ٻیٹھے، آدھا موٹر سائیکل کھڑے نا، پکی ڳالھ ہے۔ اوکے کر۔ سائیڈ تے ݙیکھو، پہلے تہاکوں اوں سائیڈ تے ݙکھا آیاں، لیکن اے ݙوجھی سائیڈ ہے، پاݨی اتھوں کے نکل کے سدھا او ویندا پئے۔ اتھاں وی حالانکہ شکاٹ آندا پئے، شور آندا پئے پاݨی دا کافی۔ پاݨی میکوں ݙتے رکھنا پی۔ اتنا ٹھڈا ٹھار ہے، تہاݙی سوچ دی ݙند نکلݨ پئے ویندن۔ آپ اندازہ کر گھنا ہے۔ الٹ سمجھا ہے، الٹ۔ اے تلوں پاݨی بھر بھر تے ساکوں پلیندے ٻیٹھن، جیڑھا پاݨی دریا والا نکلدا پیا سن، پہاڑیاں والا۔ سݨا طارق بھرا، تھک تے ڳئے میں۔ تھک پئیں۔ ویور بے ہوش ہے، سارا حال برا۔ ݙیکھو، کونجیاں والی قطار پچھوں آندی پئی ہے۔ سارے ہݨ لتیں کوں پکڑی ودے، کوئی ڈڈھ کوں پکڑی ودے، کوئی سر کوں پکڑی ودے۔ اے میرا بھرا آ ڳئے جیڑھا تلے اتھاں سیر سپاٹے لئی دا۔ جی ہاں، جی ہاں، تے میکوں پتہ ہے۔ اے سب فٹ آکھ تے منہ پوڑ جا کیتے سی۔ بے ہوش تھئے ودن۔ ہݨ نکل تے آ ڳئے سے، سارے چھاں دے اتے ٻیٹھے سے، سارے صحیح شی میں کڈھ گھنو۔ موٹر سائیکل دے بعد جو حالی سارے موٹر سائیکل ویور اوں سائیڈ تے کھڑن، اتھاں دور ہن حالی۔ او ساکوں نظر وی کائنی آندے پئے اتھوں اگر۔ لیکن میں کہ دم سکا مار گھنو کہ پسینہ سارا، میں کہ پسینہ سک ونڄے، اوندے بعد سفر کرو۔ سارا حالی تک دم یعنی کہ چڑھیا ٻیٹھے، ساہ نہیں نکل سڳدا صحیح معنی۔ ایݙے سارے ݙیکھو، میں تہاکوں سارے ݙکھاواں، اتھاں بے ہوش تھئے ٻیٹھن۔ ایݙے خاص طور میرے سوتر کوں ݙٹھا کرو بس، باقی چھوڑ ݙیو۔ ݙیکھو، انہاں بے حال ہے۔ اللہ اکبر کبیرا، پاݨی سٹو انہاں اتے۔ ایݙے میرا بھرا اتھوں اے اکھیں پٹھیاں کیتی پئے۔ او رستے چھوہر بلوچ چاتی ودا MP3، انہیں آکھے ذرا اساں شغل لینے تھے، میں کہ لو جھمر شمر ماری تے میں پہلے میں کہ ویوریں کوں اپݨے ݙکھا گھناں، گویں شویں ݙیکھو چردیاں ودن۔ اتھیں پہاڑیں چ رہ ونڄن، پہاڑ دیاں گویں ہن۔ شام کوں اتھیں ہوندن۔ ول صبح ساݙے وچ رہ کے بارشاں تھیاں پئن نا، گھاہ شاہ تھیا پئے۔ اے او پرلی سائیڈ تے ٻکریاں ودیاں، ایں سائیڈ تے گویں، میں تہاکوں زوم کر تے ݙکھاواں، او ٻکریاں سامݨے ودیاں۔ سائیکل جگہ تے آ ڳئے تے موٹر سائیکل کھڑا تے ڳیا سے۔ اے چھوہر دوبارہ چائے شائے سارے واسطے بݨیندے پئے، انہیں آکھیا تساں چائے پی تے ول ونڄا ہے پئے۔ اساں موٹر سائیکل چھکیندے تے چائے پی تے اساں ول نکلدے سے، کیونکہ جو بدل تھی ہے نا، اتھاں پاݨی جیڑھا بدل اتھاں برسدا پیا ہئی، پاݨی تو اپݨا پہاڑ دے وچ ٻہوں زیادہ تھی ڳئے۔ تو ہݨ خطرہ ہے اتھاں وی بارش آ سڳدی۔ بارش آ ونڄے، ساݙے کولے حفاظتی چیز کوئی کائنی، کوئی شاپر پا گھنوں یا کوئی کپڑا پا گھنوں، تاں ایں وجہ واسطے میں کہنے کوئی جلدی نکل جاؤں تاکہ اتھاں بارش نہ آوے۔ چلو رستے چ آوے مسئلہ کائنی، گھر شر بندہ لک ویندے کہیں جگہ تے کھڑ ویندے، لیکن اتھاں اگر بارش آ ڳئی ساکوں پریشان کر۔ زوم کیتی کھڑاں، اے پہاڑیں دے وچ تہاکوں ٻکریاں نظر دیاں پیاں ہوسن۔ اے سامݨے ݙیکھو، اے میری انگل دا اشارہ ݙیندے پیو، اے ساریاں ٻکریاں تے چردیاں ودن، پہاڑ دے اتے چڑھیاں ودن۔ اے ہک بلند چوٹی ہے، بلند ہی جگہ تے ڳئے۔ میں زوم ختم کرنا پیا۔ ہݨ ݙکھائے، ہݨ ݙیکھو کتنا ہک دور ڳیاں کھڑے، نظر نہیں آندے ساکوں ایویں۔ جلدی بھی ہے۔ اے وار چائے شائے آ ڳئی، چائے بݨا کے، چائے جوان پیندے پئن، چائے پی تے ول نکلدے پئے سے۔ چاہ ݙکھا لے، کیٹلی لاتے۔ الحمدللہ، سائیں گھٹ پی کنوں۔ موٹر سائیکل چھک کے واپس نکلدے پئے سے۔ اے سارے لتھے ہن پہاڑ توں۔ سائیکل چھکیندوں سدھا ڄلدوں ٹٻی لنڈان، موبائل دی چارجنگ تھی ودی ختم۔ تھوڑا موبائل کوں چارج کر گھنوں۔ اوندے بعد تھوڑی چارجنگ کر گھنوں، چارجنگ دے بعد قلعہ ہڑند ولا نکلسوں۔ ساݙی ساݙی۔